ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھەممىلەرگە ئاللانىڭ سالامى، رەھمەت، بەرىكىتى بولسۇن. ئەمدى ئۇلۇغ مۇبارەك ئايدا ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. قال الله تبارك وتعالى في كتابه الكريم: شهر رمضان الذي أنزل فيه القرآن. بىز ھازىر پۈتۈن ئايلارنىڭ، يەنى بىر يىل 12 ئاي بولاپ كەلدى. ئاللا مۇشۇ دۇنيانى ياراتقاندىن تارتىپ بىر يىل 12 ئاي بولاپ كەلدى. بىر ئاي يا 29، يا 30 بولاپ كەلدى. بىر ھەپتە 7 كۈن بولاپ كەلدى. ئاللا ئىجاد قىلغاندىن تارتىپ شۇ قانۇنىيەت بويىچە كەلدى. بۇنى ئاشۇنداق قىلغانلىقىنى ئاللا تائالا ۋە قۇرئاندا ۋە ھەدىسى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە خەۋەر بېرىلدى. شۇڭا ئاللا تائالا ۋە تەقەددەسنىڭ قانۇنىيىتى دۇنيا يارىتىلغاندىن تارتىپ بىر يىل 12 ئاي، بىر ئاي يا 29، يا 30، بىر ھەپتە 7 كۈن بولاپ كەلگەنلىكى ئۆزگەرمەس بىر قانۇن. بۇنىڭدىن چىقىدىكەنكى، دۇنيانىڭكى ئاساسىي سىستېمىسىنى، دۇنيانىڭ كېلىشىنى ۋە ئاخىرلىشىشىنى ۋە دۇنيانىڭ ھازىرقى دەۋرىنىڭكى تەرەققىياتىنىڭ ئەسلى ئۇنىڭ پۈتۈن ئىشلار كىمگە بىلىنىپ بولالىسا، ئاللاغا بىلىنىپ بولالىغان. ئاللا بۇ دۇنيانى ئەكەلمەي تۇرۇپ بىلىپ بولالىغان، ئەكەلمەي تۇرۇپ مۇشۇنداق ئەكېتىدىغانلىقىنى، مۇشۇنداق تۈگىتىدىغانلىقىنى، ئەڭ ئاخىرسىدا ئاياغلاشتۇرىدىغانلىقىنى، مەڭگۈلۈك ئالەمنى ئەكېتىدىغانلىقىنى ھەممىنى ئاللا بىلگۈلۈك ۋە ئورۇنلاشتۇرغۇلۇق. شۇڭا بىز ئاللا تائالا ۋە تەقەددەسنىڭ چاڭگىلىنىڭ ئىچىدە بىز. مەيلى كېچىدە بولدى، مەيلى كۈندۈز بولدى، مەيلى غەربتە، مەيلى شەرقتە، مەيلى جەنۇبتا بولدى. نەدە بولدى؟ جانابى ئاللانىڭ ئالىمىدە ۋە ئاللانىڭكى كائىناتىنىڭ ئىچىدە، ئاللانىڭ چاڭگىلىدا ياشاۋاتىمىز. شۇڭا شۇ بىر يىلنىڭ ئۆزگەرمەي، بىر ئاينىڭ ئۆزگەرمەي، بىر ھەپتىنىڭ ئۆزگەرمەي تۇرۇۋاتقانلىقىمۇ دۇنيانىڭ ئاساسىي ئىگىسى كىم دېسە، ئاللا دېگەن. ئاخىرەتنىڭ ئىگىسىغۇ ئاللا. تەبارەكەللەزى بىيەدىھىل مۇلۇك. بىيەدىھىل مۇلۇك دېگەن شۇ پۈتۈن كائىناتنىڭ ھوقۇقى كىمدە دېسە، ئاللادا دېگەن. ئەمدى بىز شۇ ئاللانىڭكى مەخلۇقاتنىڭ ئىچىدىكى قانداق مەخلۇق دېسە، ھەم كەرەم ھۆرمەتلىك، ھەم شەرەپلىك، ھەم گۈزەل يارىتىلغان مەخلۇقاتى بىز. ئۇ مەخلۇق، ئۇ كىم ئۇ دېسە، ئىنسان. ئىنساندىن قېلىپ قالسا كىم دېسە، جىن. بۇ جىن دېگەن مەخلۇقمۇ بىزدەك ئەقلى بار ۋە ئۇلارنىڭ ئۆزىگە لايىق جىسمى بار مەخلۇقلار. ئۇمۇ ئاللانىڭ شەرىئىتىگە تەكلىپ قىلىنىدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەتلىرىگە پەرمان قىلىنىدۇ. ئەمدى شۇ مەخلۇقاتنىڭ ئىچىدە يەنە تېخىمۇ ھۆرمەتلىك، قەدىرلىك بولغىنى كىم دېسە، ئىنسان. ئاللا تائالا، لەقەد خەلەقنەل ئىنسانە فى ئەھسەنى تەقۋىم. ئىنساننى مەن ئەڭ گۈزەل قىلىپ ياراتتىم دېدى. يەنە بىر ئايەتتە، ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەم. ئادەم بالىلىرىنى ناھايىتى ھۆرمەتلىك قىلدىم دېدى. مۇشۇ ئايەتنىڭ ھۆكمى بىلەن ئىنساننىڭ ئۆزى دۇنيادىكى مەخلۇقنىڭ ئىچىدە ئەڭ گۈزىلى، ئەڭ ھۆرمەتلىكى ئىنسان. ئەمدى ئەڭ گۈزىلى، ئەڭ ھۆرمەتلىكى ئىنسان بولدى. مۇشۇ ئىنساننىڭ ئۆزىگە ئىمتىھاننىڭ، ئامانەتنىڭ، مەسئۇلىيەتنىڭ ئەڭ چوڭى كەلدى. شۇڭا ئاللا تائالا دەيدىكەنكى، ئىننا ئەرەزنەل ئامانەت. بىز ئامانەتنى ئاسمانلارغا تەڭلىدۇق. شۇ ئاسمان مەخلۇقاتلىرىنىڭ ئۆزى ۋە تاغ-داۋانلارنىڭ ئۆزىمۇ شۇ ئامانەتلەرنىڭ ئۆھدىسىدىن چىقىشتىن قورقتى دەيدۇ. ئۇ ئامانەت قايسى دېسە، مۇشۇ ئۇلۇغ ئىسلام دىنىنىڭ ۋەزىپىلىرى. مۇشۇ ۋەزىپىلەرنى ئادا قىلىشتىن كىم قورقتى دېسە، ئاسمانلار قورقتى، تاغلار قورقتى، ھەر ئاشۇنداق مەزمۇت مەخلۇقلارمۇ ما مەسئۇلىيەتنىڭ ئۆھدىسىدىن بىز چىقالمايمىزكەن دېگەن قورقتى. ئاللا مەجبۇر بۇرسىمۇ بۇرۇيتتى، مەجبۇر بۇرماي، قېنى قىلالامسەن، قىلالمامسەن دەپتى. ۋاي، بىز بۇنىڭدىن ئاجىزكەن دېدى. ئاللا ئۇنىڭغا شۇڭا جەننەتتە تەيىنلەپ قويمىدى. شۇڭا زېمىن، ئاسمان بۇ پىلالىت مەخلۇق ھېچقايسى ئاللانىڭ جەننىتىگە كىرەلمەيدۇ. ئۇ مەخلۇقاتلار پەقەت ئىنسانلارغا شاھىت بولىدۇ قىيامەتتە. ئەمدى ئاللانىڭ جەننىتىگە كىرىدىغىنى كىم؟ مانا شۇ ھۆرمەتلىك يارىتىلغان، چىرايلىق يارىتىلغان ۋە مۇشۇ ئامانەتنى ئۈستىگە ئالغان، دۇنيادا ئىمتىھان بىلەن ياشايدىغان. مۇشۇ مەخلۇق مانا ئاللاھنىڭ ھەقىقىي جەننىتىگە كىرەلەيدىغىنىمۇ مۇشۇ مەخلۇقتىن تاللانغانلاردۇر. ئىمتىھاندىن ئۆتەلمىگەنلەر، مەسئۇلىيەتنى ئادا قىلمىغانلار، ئامانەتنى ئادا قىلمىغانلار، بۇ جەھەننەم بىلەن ئاللاھ ئۇنى ئاقىۋەتتە جازالايدۇ. ئەمدى بىز ھازىرقى دەۋردە كېلىۋاتقۇتتۇق. ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممەتلىرىنىڭ ئىچىدىن ئاخىر زامان بىر ئۈممەت بىز. ئەمدى مۇندىن كېيىن قاچانغىچە داۋام قىلىدۇ دۇنيا؟ بۇنى ئاللاھ ئۆزى بىلىدۇ. ئەمما چوقۇم مۇشۇ دۇنيا تۈگەيدۇ. بىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئايرىلغىلى 1400، ھازىر 47 يىل بولدى ھىجرىيە ئېتىبارى بىلەن. 1447-يىلى 9-ئاي رامىزان ئىچىدە تۇرۇۋاتىمىز. رامىزاننىڭ ئىچىدىنمۇ ئىككى ھەسسە تۈگەپ، ئۈچتىن بىرى قېلىپ قالدى. ئەمدى شۇ رامىزاننىڭ ئۆزىدىكى قانداق ئاي بۇ دېگەننى ئۇستازلار، ئالىملىرىمىز كۆپ بايان قىلغان. شۇنداق بولسىمۇ، بىز ھازىرقى ئۈچىنچى 10دا قانداق ھالەتتە ئۆتكەزسەك، قانداق قىلساق، بىز كۆپ دەرىجىلەرنى ئالالايمىز دېگەندە، بىز مۇشۇ ئۈچىنچى 10 قانداق ۋاقىت بۇ دېسە، بۇ ئېخىرقى 10 ئالتۇندەك بولغان. ئەۋۋەلقى 20 كۈن كۈمۈشتەك ھالەتتە ئۆتكەن كۈن دەپ ھېساب قىلساق. ئەۋۋەلقى ئىككى 10نى كۈمۈشكە مىسال قىلساق، ئۈچىنچى 10نى ئالتۇنغا مىسال قىلساق. ھازىرقى ئۈچىنچى 10 ئالتۇن دەۋرى دېسەك بولىدۇ. ئۈچىنچى 10 ئالتۇن زامانى دەپ بىلسەك بولىدۇ. ئۈچىنچى 10 ئالتۇندەك قىممەتلىك ۋاقىت دەپ بىلسەك. ئەمدى بۇ 10 كۈنمۇ ناھايىتى تېز ئۆتۈپ كېتىدۇ. يا 9 كۈن قالدى، يا 8 كۈن قالدى. بۇمۇ ئەمدى تېز ئۆتۈپ كېتىدۇ. ئەنە مۇشۇنداق ئالتۇندەك ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىم ھەقىقىي قەدرىگە يەتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭ قەدرى قىممىتىگە قانداق يەتتى؟ جانابى ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە، «إنا أنزلناه في ليلة القدر.» ئى ھەبىبىم، ساڭا بىز قۇرئانى كەرىمنى چۈشۈرۈشنى باشلاپ بەردۇق، قەدىر كېچىسى باشلىدۇق. «وما أدراك ما ليلة القدر.» قەدىر كېچىسى دېگەن قانداق كېچە؟ ئۇنىڭ ھۆر كاتتىلىقىنى، پەزىلىتىنى، ئۇلۇغلۇقىنى سەن بىلەلەمسەن؟ تېخى بىلمىدىڭ. تېخى بۇ چاقچىنى بىلمىدىڭ ئۇ قەدىر كېچىسىنى. مەن ساڭا بىلدۈرۈپ قوياي. «ليلة القدر خير من ألف شهر.» 1000 ئايدىن ياخشى بولغان بىر كېچە بۇ قەدىر كېچىسى دەيمىز. ئەمدى ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ قەدىر كېچىسىنى كىمگە بەردى دېسە، مۇھەممەد ئەلەيھىسسالام، بىزدەك مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە بەردى. ئەمدى بۇ قەدىر كېچىسىنى رامىزاننىڭ ئىچىدىن قايسى ۋاقىتتا بەردى؟ ئەڭ ئەكسەر ھالەت مۇشۇ ئاخىرقى 10 تەرىپىدە بەردى. بىزنىڭ مۇشۇ 10 كۈننىڭ ئۆزىدە ئاشۇ كېچىنى تاپالاشقا ناھايىتى ئىزدىنىشىمىز لازىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «تحروا ليلة القدر.» ئەي ئۈممىتىم، قەدىر كېچىسىنى ئىزدەڭلار دېگەن. شۇڭا ھەر بىر قايسىلىرىمۇ ۋە ئۇندىن باشقا پۈتۈن جامىلاردا تۇرۇۋاتقان مۇسۇلمانلار، بولۇپمۇ ئىككى ھەرەمدە مۇشۇنداق ۋاقىتلاردا ھەممىسى ئېتىكاپ بىلەن، تاۋاپ بىلەن، كېچە-كۈندۈز ئىستىقامەتتە تۇرۇۋاتقان نۇرغۇن ھەر مىللەتتىن چىققان مۇسۇلمانلار بار. ھەممىسى نېمىنى ئىزدەۋاتىدۇ ھازىر؟ لەيلەتۇل قەدىرنى ئىزدەۋاتىدۇ. ئەمدى مۇشۇ لەيلەتۇل قەدىرنى ئىزدەش ئۈچۈن پەيغەمبىرىم قانداق ئۆزى ھەرىكەت قىلدى دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شەدد مىئزەرەھ دەيدۇ. ئۈچىنچى 10 كەلگەندە ئۆزىنىڭ كەمەرنى، يەنى بەلبېغىنى چىڭ چىگىۋەتتى دەيدۇ. يەنى ئائىلىسى بىلەن مۇناسىۋەت ئۈزۈشنى توختىتىۋەتتى دەيدۇ. ئىككىنچى، ئەھيا ئەھلەھ، ئۆزىنىڭ بالا-باقىلىرىنى ئويغىتىۋەتتى. ئايال بالىلىرى. بۇ پەيغەمبىرىمنىڭ ئەمدى قىزلىرى قېغىلىپ، كىچىك ئوغۇللىرى بېرىپ ۋاپات بولغان. شۇ ئايال ۋە قىز بالا-باقىلىرىنى ئويغىتىۋەتتى. نېمە ئىش قىلىڭلار بۇ كېچىدە؟ سىلىمۇ قىيام تۇرۇڭلار بالىلىرىم. قىيام تۇرۇڭلار ئاياللىرىم. ئى ھۇجرىدىكى ئايال خانىملار، سىلىمۇ قىيام تۇرۇڭلار دېدى. شۇڭا پەيغەمبىرىم ئۆزى قىيام تۇردى، ئاياللىرىنىمۇ قىيام تۇرۇشقا بۇيرۇۋەتتى. يەنە ئۈچىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئۈچىنچىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ كەمەرلىرىنى، بەللىرىنى چىڭ تاقىۋەتتى، ئەھلى ئاياللىرىنى ئويغىتىۋەتتى، ۋە ئەيقەز، ئۇنىڭ بىلەن بىللە ئەھيا لەيلەھ، ئۆزىنىڭ كېچىسىنىڭ ھەممىنى تۇرگۇزدى. ئېخىرقى 10نىڭ كېچىسىنىڭ ھەممىنى تۇرگۇزدى، ئۇخلىمىدى دېگەن. ئۇ ئېخىرقى 10دا بۇنداق ئۇخلىماي ئۆتەش قانداق ئىشتۇ بۇ؟ دەپ قالمايدۇ. بۇنى بالدى ئۇخلىماي ئۆتكەن كىشى كىم دېسە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. پەيغەمبىرىم ئۇخلىمىغان. شۇڭا ئاخىرقى 10دا ئۇخلىماي ئۆتكەزسەك، پەيغەمبىرىمنىڭ سۈننىتىنى تۇرگۇزغان بولىمىز. تاقىتىمىز يەتسە، ئاشۇنداق قىلىشىمىز ئەڭ ئالىي مەرتىۋە. ئەمدى باي دەپ بولدۇق بېشىدا، قۇرئان چۈشۈرۈش مۇشۇ ئايدا باشلاندى دېدۇق. ئاشۇ باشلانغان ۋاقىت قايسى دېسە، لەيلىتۇل قەدىر كېچىسى. پەيغەمبىرىمنىڭ ھىرا تېغىدا تۇرۇۋاتقان مەزگىلدە سۈرە ئىقرادىن بەش ئايەت بىرىنچى بولۇپ ۋەھىي بولاپ چۈشكەن. پەيغەمبىرىم 40 ياش كىرگەن چاغدا. ئاشۇ لەيلىتۇل قەدىر كېچىسى ئىدى شۇ دەيدۇ. پەيغەمبىرىمنىڭ غارى ھىرا تېغىدا ئېتىكاپ قىلىپ، ئاشۇ ۋەھىيگە ساقلاۋاتقان ۋاقتىدا جىبرائىل ئەلەيھىسسالام كېلىپ بىرىنچى قىلىپ ۋەھىي ئەپ كەلگەن كېچە، سۈرە ئىقرادىكى بەش ئايەت چۈشكەن ۋاقىت قەدىر كېچىسى. دېمەك، پۈتۈن كائىناتنىڭ ئىگىسى بولغان ئاللاھنىڭ كالامى يەر شارى بىلەن بىرىنچى قىلىپ ئالاقە باغلاپ، يەر شارىغا بىر يورۇقچىلىق، يەر شارىغا بىر ھەقىقەت، يەر شارىغا بىر ئادالەت، يەر شارىغا تەۋھىد، يەر شارىغا ئىلىم-مەرىپەت، مۇشۇنىڭ تۆكۈلگەن سائەت لەيلەتۇل قەدىر كېچىسى. يەنە شۇنىڭدەك بۇ لەيلەتۇل قەدرىدە لەۋھۇل مەھپۇزغا جانابى ئاللاھ تائالا قۇرئانى كەرىمنى ئورۇنلاشتۇرۇپ يازدى. شۇ لەۋھۇل مەھپۇزدىن بىرىنچى ئاسمانغا 30 پارە قۇرئان ئۈلگىچە يۆتكەلگەن كېچىلىكمۇ لەيلەتۇل قەدىر. شۇڭا قۇرئاننىڭ چۈشۈشى ئىككى، بىرسى جانابى ئاللاھ تائالادىن دارا جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگەن. بۇ پارچىلىنىپ، پارچىلىنىپ 23 يىلدا كەلگەن. بۇنىڭ كېلىشىنىڭ باشلىنىشىمۇ لەيلەتۇل قەدرى. ئىككىنچى قېتىم چۈشۈپ، پەرىشتىلەرنىڭ ئوتتۇرىسىدىمۇ قۇرئانى كەرىم ئوقۇلىدۇ. شۇ پەرىشتىلەرگىمۇ شەرەپ بولسۇن، ئاسمان ئەھلىگە شەرەپ بولسۇن، ئاسمان ئەھلىگىمۇ ھۆرمەت بولسۇن دەپ، ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا قۇرئانى كەرىمنى ئورۇنلاشتۇرۇپ، لەۋھۇل مەھپۇزدىن بىرىنچى ئاسمانغا يەنە لەيلەتۇل قەدرىدە چۈشكەن. ئەمدى مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ چۈشۈش ئېتىبارى بىلەن ئاسمانمۇ شەرەپلىك بولدى، زېمىنمۇ شەرەپلىك بولدى. يەر شارىغا يورۇقچىلىق كەلدى. يەر شارىغا تەۋھىد تارقالدى. يەر شارىغا ئىمان تارقالدى. شۇڭا بۇ يەر شارى ھۆرمەت شەرەپكە ئىگە بولدى. ئەمدى قۇرئان ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ سۆزى، بىرىنچى قىلىپ ئاڭلىغان كىشى كىم دېسە، جىبرائىل ئەلەيھىسسالام. جىبرائىل ئەلەيھىسسالام ھاپىزۇل قۇرئان. 30 پارە قۇرئان ھەممىسى يادا جىبرائىل ئەلەيھىسسالام بار. بىرىنچى قىلىپ ھاپىز. جىبرائىل ئەلەيھىسسالام قۇرئاننى يادا بىلگەچكە، پۈتۈن پەرىشتىلەردىن ئەۋزەل بولدى، سەييىدى بولدى. ئەمدى جىبرائىل ئەلەيھىسسالام قۇرئاننى بىرىنچى قىلىپ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەكەپتى. بىزنىڭ پەيغەمبىرىمىز بولدى، قۇرئاننى يادالدى، كاتىپلارغا بۇيرۇدى. ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىنساننىڭ ئىچىدىن بىرىنچى ئەۋۋەلقى ھاپىز بولغاچقا، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ سەييىدى ۋە ئەۋزىلى ۋە خاتىمى بولدى. ئەمدى مانا قۇرئانى كەرىمنىڭ چۈشۈشى لەيلىتۇل قەدىر كېچىسىدە چۈشۈپتى. لەيلىتۇل قەدرى 360 كۈننىڭ خوجىسى بولدى. بۇ قەدىر كېچىسى نېمىشقا بىر يىللىق 360 كۈننىڭ خوجىسى بولدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەرلەرنىڭ خوجىسى بولدى. جىبرائىل ئەلەيھىسسالام پەرىشتىلەرنىڭ خوجىسى بولدى. نېمە سەۋەبتىن؟ قۇرئاننىڭ سەۋەبى. ئەمدى بىزمۇ مۇشۇنداق قەدىر كېچىسىنىڭ ئۆزىدىكى پەزىلەت ۋە شەرەپنى تېپىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاينىدا ھەرىكەت قىلدى. نېمە بىلەن بەك تىرىشتى دېسە، يەنە قۇرئان بىلەن بەك ھەرىكەت قىلدى. قۇرئان بىلەن بەك تىرىشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېچىنى تۇرگۇزگەندە نېمە بىلەن تۇرگۇزدى، كېچىلىكنى ئۇخلىماي ئۆتكەزسە، قۇرئان بىلەن ئۆتكەزدى. بەزى ۋاقىتلىرىدا ناماز بىلەن، بەزى ۋاقىتلىرىدا قۇرئاننى تىلاۋەت قىلىپ ئوقۇش بىلەن، بەزى ۋاقىتلىرىدا دۇئا بىلەن، بەزى ۋاقىتلىرىدا ئىستىغپار بىلەن مۇشۇنداق ئۆتكەزدى. مۇشۇنداق ئۆتكۈزەلىسەك، بۇنىڭ ئىچىدىكى بىز مۇشۇ كېچىنىڭ قەدىر-قىممىتىگە يەتكەن بولىمىز، قۇرئانى كەرىمنىڭ قەدىر-قىممىتىگە يەتكەن بولىمىز ۋە مۇندىن كېيىن شۇ قۇرئاننىڭ روھىغا ئەمەل قىلساق، شۇ قۇرئاننى ئوقۇش بىلەن بىللە ئۇنىڭ مەزمۇنىغا، ھۆكمى شەرئىيغا ئۆزىمىزنىڭ ھاياتىنى تەتبىقلاپ، ئۆزىمىزنىڭ جىسمىنى، ئۆزىمىزنىڭ مېلىنى، ئۆزىمىزنىڭ ئىقتىسادىنى، ئۆزىمىزنىڭ ئاڭ سەۋىيەسىنى قۇرئانغا بىرلەشتۈرەلىسەك، قۇرئان ھەقىقىي بىزگە روھ، قۇرئان ھەقىقىي بىزگە جان، قۇرئان ھەقىقىي بىزگە ھەرىكەت بولغان بولىدۇ. ئەمما لەۋزىنى ئوقۇپ، يا تىڭشاپ قويدۇق، پەزىلەت ئالدۇق، ما تەرەپتىن، لېكىن روھىغا ئەمەل قىلمىساق ۋە ئۇنىڭغا ئۆزىمىز بويسۇنمىساق ۋە قۇرئاننىڭ ئۆزى بىلەن قېلىپلانمىساق، قۇرئاننىڭ تەپسىرى بولغان پەيغەمبىرىمنىڭ سۈننەتلىرى بىلەن ئۆزىمىزنىڭ روھىنى تەربىيەلىمىسەك، يەنە ئەمەل قىلمىساق چالا بولىدۇ. پەيغەمبىرىم ئەلەيھىسسالامغا پارچىلاپ-پارچىلاپ چۈشتە، ھەر ئايەتكە بىر پەيغەمبىرىم ئەڭ ئەۋۋەل ئەمەل قىلدى، ئارقىسىدىن ساھابىلەر ئەمەل قىلدى، ئەشۇ بىر قاتتىن ئەمەل بىلەن بىللە ماڭدى. ھاياتى شۇنىڭغا تەتبىقلىنىپ ماڭدى. ئاڭلاپ قاپ تاشلاپ قويۇش بىلەن، ئوقۇپ قاپ قاپ قويۇش بىلەن ئەمەس. ھەم ھۆرمىتى بىلەن، ھەم مەھەببىتى بىلەن، ھەم ئەمەل قىلىش بىلەن، ھەم تىلاۋىتى بىلەن، ھەم مەنىسىنى چۈشىنىش بىلەن. پەيغەمبىرىم چۈشىنەلمەي قالسا، دەرھال ئاللاھتىن ئايەت چۈشتى. 41 تاللا. مەسىلەن، بۇنىڭ مىسالى، سىلەر حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود، ئاق يىپ قارا يىپتىن ئايرىلىپ بولغۇچە يەڭلار دېگەن ئايەت چۈشكەندە، ساھابىلار تەككىنىڭ ئاستىغا يىپ قاپ قويدى. ئەمما ئاق يىپ ئۇنىڭ بىلەن قارا يىپنى ئايرىيالىساق، سورلاقنىڭ ۋاقتى تۈگىدىكەن. ئايرىيالمىساق، تېخى سورلاقنىڭ ۋاقتى باركەن، كېچە يۈرمەكتىن ئۆتمىسىكەن دەپ يىپكە قالدى. ئاللاھ تائالا من الفجر دېگەن ئايەت چۈشۈرۈپتى. ئۇ يىپنى ئايرىش مەقسەت ئەمەس. ئاسماندىكى سۈبھى سادىق ئاقلىق مۇراد. بۇ يەردىكى ئاق يىپتىن سىڭىكى بەرمە تىكىدىغان يىپ ئەمەس. ئاسماندىكى ئاقلىق، قارا يىپ دېگەن ئالەمنىڭ قاراڭغۇلۇقى. كېچە بىلەن كۈندۈزنىڭ پاسىلىسى بار. كېچە تۈگەپ، كۈندۈز كەلگەن ھامان روزا باشلىنىدۇ. كېچىنىڭ بار ۋاقىتتا روزا تېخى باشلانمايدۇ دېگەن مەزمۇندىكى ئايەت دەپ من الفجر بىلەن بايان قىلدى. پەيغەمبىرىم ئەلەيھىسسالام ساھابىلارغا بىر نەچچە ئايەتنىڭ مەزمۇنىنى ساھابە كىراملارغا بايان قىلىپ بەردى. شۇنىڭدەك، ئۇلۇغ قۇرئاننىڭ ھەم روھىنى، ھەم تەپسىرىنى بىللە چۈشىنىپ، بىللە ئاڭلىساق، تېخىمۇ ئۇ بىزگە ھەقىقىي مەنپەئەتلىك شاپائەتچى قۇرئان بولىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇما سۈرە بەقەرىنى 10 يىلدا ياد ئالدىم دەيدۇ. سۈرە بەقەرە دېگەن سۈرىنى 10 يىلدا ياد ئالدىم دەيدۇ. بىزنىڭ ھاپىزۇل قۇرئانلىرىمىز 3 يىلدا ياد ئالىدۇ، يا 2 يىلدا، يا 6 ئايدا، يا 5 يىلدا ياد ئالىدۇ. بىر سۈرە بولغان سۈرە بەقەرىنى نېمىشقا 10 يىلدا ياد ئالدى؟ ھەر بىر ئايەتنى ياد ئالغاندا بىر قاتنىڭ ئۇنىڭ مەنىسىنى چۈشىنىپ، مەنىسىنى بىللە بىلىپ ياد ئالدى. ئۇنىڭ ئارقىسىدىن ئۇنىڭ مەنىسىگە بىلىش بىلەن بىللە، ئەمەل قىلىش بىلەن بىللە ئۆتكەزدى. ھەر بىرىنى ئاڭلاپ، ھەر بىرىنى چۈشىنىپ، بىر قاتتىن ئەمەل قىلىپ ماڭدى. شۇڭا 10 يىلدا ياد ئالدى دەيدۇ. بولمىسا ساھابە كىراملارنىڭ ئىچىدە قۇرئان ياد ئالغانلىقى ناھايىتى ھۆرمەت چوڭدى. ئەمەلىيەتتە شۇنداق. پەيغەمبىرىم ئەلەيھىسسالام دېگۈدەك، قانداق بىر ئادەمنىڭ بەدىنىدە قۇرئان ياد ئېلىنغان بولسا، خۇددى قۇرئاننى ھېلىقى تېرىنىڭ ئۆزىگە يۆگەپ تاشلانسا، ئوت كۆيدۈرەمدۇ دەپتۇ، كۆيدۈرمەيتتى. شۇنىڭدەك قۇرئان ئىچىدە بار كىشىنى دوزاخنىڭ ئوتى كۆيدۈرمەيدۇ. ئاھىنداق پەزىلەتلىك قۇرئان. ئۇھۇدتا شېھىتلەرنىڭ ئۆزى دەپنە قىلار ۋاقتىدا ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن دەپنە قىلىش ئۈچۈن ئېغىر بولغاچقا، ئىككىيلەننى، ئۈچەيلەننى بىر قەبرىگە ئەكىگەن ۋاقىتتا، قاسى بەكرە قۇرئان ياد ئالسا، ما كىشى قۇرئان ياد ئالسا، ئا كىشىنىڭ بالدىرى ئەكىدى قەبرىگە. بۇ يەنە قۇرئان ياد ئالغان ھاپىزلارغا بولغان ناھايىتى ھۆرمەت، ناھايىتى شەرەپ. ئەمدى دېمەك، مۇشۇ قۇرئاننىڭ سەۋەبى بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالام ئۇلۇغ، مۇشۇ قۇرئاننىڭ سەۋەبى بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلۇغ، مۇشۇ قۇرئاننىڭ سەۋەبى بىلەن لەيلىتۇل قەدىر ئۇلۇغ. ئەمدى بىزنىڭ ئۇلۇغلۇقىمىز نېمە بىلەن؟ قۇرئان بىلەن. ئىززىتىمىز نېمە بىلەن؟ قۇرئان بىلەن. شەرىپىمىز نېمە بىلەن؟ قۇرئان بىلەن. ئەمدى شەرىپىمىز، ھۆرمىتىمىز، مۇكاپاتىمىز، جەننىتىمىز قۇرئان بىلەن. قۇرئاننى نېمە ئىش قىلغاندا بولىدۇ؟ لەۋزىنى ئوقۇساق بولىدۇ. مەنىسىنى چۈشەنسەك بولىدۇ. ۋە ئۇنىڭغا پىكىر تەپەككۇر قىلىپ، مېنىڭ نەيىم توغرا، نەيىم خاتا دېگەننى ئۆلچىسەك بولىدۇ. ئۇنىڭ كەينىدىن ئەمەل قىلساق بولىدۇ. بۇ تۆت نەرسە كېرەك. بىرسى لەۋزىنى ئوقۇش، ئىككىنچىسى مەنىسىنى چۈشىنىش، ئارقىسىدىن پىكىر تەپەككۇر مۇلاھىزە قىلىپ، ئۆزىمىزنىڭ ئەگرى توقاي يەرنى رۇسلاش، تۆتىنچىسى ئۇنىڭغا بويسۇنۇپ ئەمەل قىلىش. مانا قۇرئان مۇشۇ تۆت ئاساستا ئېلىپ ماڭىدۇ. لەۋزى، تەپسىرى، تەدەببۇرى، تەتبىقى. تۆت نەرسە بىزدە بولۇشى كېرەك. بۇنىڭ لەۋزى تىلاۋەت قىلىندى يۇقىرىدا. مەنىسى، تەپسىرى دېگەن شۇ. ئۇنىڭ ئارقىسىدىن تەدەببۇر، تەپەككۇرى. ئۇ قۇرئاندىكى جەۋھەرلىرىنى سۈزۈپ، ئۆزىمىزنىڭ ئەگرى توقاي يەرلىرىنىڭ ئۆزىگە نىسبەتەن پىكىر تەپەككۇر قىلىپ، شۇنى ئۆزىمىزنىڭ ھاياتىغا سېلىشتۇرۇش. ئۇنى مۇجتەھىدلەر، مۇھەددىسلەر ۋە مۇپەسسىرلەر، ئۆلىمالار قىلىدۇ. ئۇنىڭ كەينىدىن تەتبىق، ئەمەل قىلىش دېگەن، ھۆكۈم چىقىپ بولغاندا ھەممىمىز كەسكەندەك ئۇنىڭغا ئەمەل قىلىش. مۇشۇ تۆت ئەندازە بىلەن قۇرئانى كەرىمنى ھۆرمەتلىسەك، بىزنىڭ ئاللا تائالا ھەقىقىي ھۆرمەتلەيدۇ. شۇڭا ئەزىزلىكىمىز نېمە بىلەن؟ دىن بىلەن. ئۆمەر رەزىياللاھۇ ۋاقتىدا ئاجايىپ ئەزىز بولدى. ئەزىز بولاپ، نۇرغۇن شەھەرلەر ئازاد بولدى. ئاشۇ بەيتۇل مەقدىس ئازاد بولدى. قۇدسى ھازىرقى ئاتالغان. ئەشيالار ھەممىسى ئازاد بولدى. نېمىلا ئازاد بولدى؟ ئاي، قۇرئاننىڭ روھى بىلەن ھەقىقىي تەتبىقلاش بىلەن ئىجرا قىلغانلىقتىن ئازاد بولدى. خارلىقلار نېمە سەۋەبتىن كەلدى؟ كېيىنكى ئىسلامىيەتكە پارچىلىنىش، بۆلۈنۈپ كېتىش، ۋەيران بولاش نېمە بىلەن يوقاپ كەتتى دېسە، ئاشۇ ئەسلىدىكى ئىززەت ۋە شەرەپ قۇرئان بىلەن كەلگەچكە، قۇرئان ۋە سۈننەتنىڭكى روھىنىڭ ئۆزىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىپ، جانسىز نەرسىگە ئايلاندۇرۇپ قويغانلىقى سەۋەبتىن، لەۋزى بار، كىتابى بار، قۇچاقلاپ كىتابلا بار، لېكىن ئەمەل يوق، تەتبىقاتى يوق. بۇنىڭغا ھاياتنى قۇربان قىلىش يوق. مۇنداق بولغان سەۋەبتىن ئىززەت كەتتى. ئەمدى يەنە ئىززەت ئېلىش ئۈچۈن ئاشۇ ساھابە كىراملاردەك، تابىئىنلاردەك، خۇلەپا راشىدىنلاردەك، ئۆزىمىزنىڭ ئىلگىرىكى ئەجدادلىرىمىز قايسى كىتابى سۈننەتنىڭ ئۆزى بىلەن ئېزىزلىقنى قولىمىزغا كەلتۈرگەن بولسا، ئاشۇنىڭغا قايتىپ يەنە ئىززىتىمىزنى ئەكەلسەك، چوقۇم قۇرئان ئېزىز. قۇرئان ھەرگىز خار كىتاب ئەمەس. قۇرئان نەدە بولىدىكەن، ئەشە ئېزىز بولىدۇ. قۇرئان نەدە بولىدىكەن، ئەشە شەرەپلىك بولىدۇ. شۇڭا بىز ئۈممەتنىڭ شەرەپلىك بولۇشىمىز، ئىززەتلىك بولۇشىمىز، ھۆر بولۇشىمىز، زۇلۇمدىن قۇتۇلۇشىمىز، كېلەچەكتىكى بولغان شان-شەرىپىمىز يەنە ئۆزىمىزنىڭ ئەسلىسىگە قايتماقلىق بىلەن. زادى پەيغەمبىرىم نېمىدە ئېزىز كەلگەن بولسا، ساھابە، تابىئىن ۋە ئىلگىرىكى مۇجتەھىدلىرىمىز، ئۆلىمالىرىمىز، سۇلەھالىرىمىز، مۇجاھىدلىرىمىز نېمىدە ئېزىزلانغان بولسا، بىزمۇ شۇنىڭ بىلەن ئېزىزلانغاندا ئېزىز بولىمىز. شۇڭا ئەسلى قۇرئان ئىززەتنىڭ كىتابى. ۋاي دەپ ئۆتتۇق ئەمدى. مۇشۇ كېچىمۇ ئېزىز بولاپ، لەيلىتۇل قەدىر كېچىمۇ ئېزىز بولاپ كەتتى. نېمىشقا 83 يىل 4 يىل ئەۋزەل بولدى؟ قۇرئاننىڭ سەۋەبىدىن ئېزىز بولدى يا. جىبرىئىل ئەلەيھىسسالام ئېزىز بولدى، قۇرئان سەۋەبىدىن ئېزىز بولدى. قەدىر كېچىسى ئېزىز بولدى، پەيغەمبىرىمىز ئېزىز بولدى، قۇرئان بىلەن بولدى. ئىلگىرىكىلەر ئېزىز بولدى، نېمە قۇرئان بىلەن. شۇڭا بىزمۇ ئىززىتىمىز، شەرىپىمىز ھەم ئاشۇنداق ھاپىزلىرىمىزنى يېتىشتۈرسەك، ھەم ئالىملىرىمىزنى يېتىشتۈرسەك، ھەم ئاشۇنىڭغا ئەمەل قىلىشنى بىللە ئېلىپ بارساق، مۇشۇنىڭ بىلەن يېتىشتۈرگىلى بولىدۇ. شۇڭا ھاپىزى قۇرئانلا بولۇش لازىم. بۇلاقمۇ قۇرئاننىڭ مەنىسىگە يۆلىتىدىغان ئادەم كۈندىن كۈنگە ئازلاۋاتىدۇ. ياداتقان يەر مەدرىسە، مەدرىسە قارىساق، نۇرغۇن قۇرئان ياداتقان بالىلار كۆپ. ئەمما مەنىسىگە يۆلىتىدىغان يەردە ئادەم يوق. ماۋۇ ناھايىتى ئاپەت بۇ. خەتەر ئەزىمى بۇ. شۇڭا قۇرئاننىڭ لەۋزىنى يېتىلىشقا قانداق ئەھمىيەت بەرگەن بولسا، ئۇنىڭ مەنىسىگە، مەزمۇنىنى چۈشىنىشكە شۇنداق ئەھمىيەت بېرىش كېرەك. ئەۋلادلىرىمىزغا قۇرئاننىڭ مەنىسىنى ئۆگىنىشكە 15 يىل كەتسە، يادىلىشقا 3 يىل كېتىدۇ. 3 يىل بىلەن لېكىن يادالدۇرۇپ ئۇنى، كۆپ بالىلىرىمىزنى تىجارەتكە، كەسىپكە سېلىش ئۈچۈن ئاجىۋالىدىغان ئىشلار چىقىۋاتىدۇ. ئەمما ياداماي قويغاندا ياداغىنى ياخشى، ئەلھەمدۇلىللا. لېكىن تېخىمۇ مىللىتىمىزنىڭ ئىچىدە يەنە ئاشۇ ئەسلى ئىززىتىمىزنى تېپىش، ئەسلى ھۆرمىتىمىزنى تېپىش، ئەسلى بىزنىڭ شان-شەرىپىمىزنى قولغا ئەكېلىش ئۈچۈن لەۋزىگە ئەھمىيەت بەرگەندەك مەنىسىگە ئەھمىيەت بېرىش، مەنىسىگە ئەھمىيەت بەرگەندەك پىكىر-تەپەككۇرغا ئەھمىيەت بېرىش، پىكىر-تەپەككۇرغا ئەھمىيەت بەرگەندەك ئۆزىمىزنىڭ ئەمەل قىلىشىمىزگە ئەھمىيەت بېرىش. مۇشۇنىڭ بىلەن ھەممىمىز تولۇقلانسا، جانابى ئاللا ئەززە ۋە جەللە مۇشۇنداق كۈنلىرىمىزدە قىلغان دۇئالىرىمىزنى ئاللا ئىجابەت قىلغۇچى. ھەرگىز ئاللانىڭ ۋەدىسىگە خىلاپ يوق. ئەمما بىز نۇقسان قاپلاپ، بىر قانات بار، بىر قانات يوق دۇئا قىلساقمۇ ئىجابەت بولمايدۇ. ھەممە قاناتلىرىمىزنى ساق، پاچاقلىرىمىز ساق، ئون چەمەك تەڭ، ئاينىدا بولغان چاغدا دىننىڭ بېيىدىن چالا قالمىغاندا، كىتابى سۈننەت كۆز ئالدىمىزغا نۇر بولاپ تۇرغاندا، ئاللا بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا پەردە قالمىغاندا، ئاللانى كۆرگەندەك قۇللۇق قىلالايدىغان، ئاللانى كۆرگەندەك بەندە بولالايدىغان، ئاللانى كۆرگەندەك ئاللاغا ئۆزىمىزنى ئاتىيالايدىغان. ئاللاھتىن مەن ھەرگىز يىراق ئەمەس، ئاللا مېنى ھەر دائىم كۆرۈپ تۇرىدۇ، ھەر دائىم بىلىپ تۇرىدۇ. مەن غەپلەتتە قالسام بولمايدۇ دەپ، ئاللاھنى كۆرگەندەك ئىخلاسلىق قىلىپ تۇرالىغاندا، ئان جانابى ئاللا بىزنىڭ دۇئايىمىزنى ئىجابەت قىلىدۇ. ئايدا ئىجابەت قىلغان نۇرغۇن دۇئالار بار. ئەلبەتتە، ئاللا ئىجابەت قىلغۇچى. ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ كېچىلەردىن تارتىپ تېخىمۇ ئەھمىيەت بەرسەك، ئاللا بىزنىڭ ئەۋلادلىرىمىزنى، ئائىلىمىزنى، ئاياللىرىمىزنى قۇرئانى كەرىمگە ۋە تەھەججۇدلارغا، تاراۋىھلارغا ۋە شۇنىڭدەك قۇرئاننىڭ تەرجىمىلىرىنى ئاڭلاپ ئوقۇشقا ۋە شۇنىڭدەك ئۇنىڭغا ئەمەل قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن ۋە مۇيەسسەر قىلسۇن. ئۆيلىرىمىزمۇ چىراغ ياندۇرۇپ قويغان يۇلتۇز، قۇياش، ئاي يېنىپ تۇرغاندەك، ئۆيلىرىمىزدە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىنىڭ ئالامىتى نېمە دېسە، ئۆيلىرىدە ھەسەل ھەرىسەڭدەك غۇدۇڭچىغا ئاۋاز، كوچىغا ئاڭلىنىپ تۇرىدۇ دېگەن. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىنىڭ ئۆيلىرىدىن ھەسەل ھەرىسەڭ غۇدۇڭچىغا ئاۋاز سىرتقا چىقىپ تۇرىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ دەپتۇ. كېچىلەردە ئۇنىڭ ئۆيلىرىدە قۇرئان تىلاۋەت بولاپ تۇرىدۇ. دۇئالار بولاپ تۇرىدۇ. ئۆيلەرمۇ قاراڭغۇ گوداي قالمايدۇ دېگەن. شۇڭا ئەرلىرىمىز بۇ يەردە ئاللاغا ئېسىلساق، ئاياللىرىمىز، بالىلىرىمىز ئۆيدە ئولتۇرۇپ ئاللاغا ئېسىلسا، ئۆيلىرىمىزمۇ ئاشۇ ھەسەلەر چىققاندا يىغا بىلەن، قۇرئان بىلەن ئۆيلىرىمىزمۇ بۇلبۇلنىڭ ئاۋازى چىقىشى لازىم. ھەممىمىزگە ئاللا تائالا مۇۋەپپەق قىلغاي، مۇيەسسەر قىلغاي. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.